بابا، جنهن ڇوڪري جي تلاش هئي نه، تو مون کي به ڏني هئي، اها ڇوڪري هي ٿي. اها ڇوڪري آ؟ جي سائين، اها ئي آ. تنهنجي خلاف وڏيون واردات آهن، وڏيون شڪايتون آهن. صاحب، مان اهڙي ڇوڪري ناهيان، ضرور توهان کي ڪنهن غلط خبر ڏني آ. مان ته گهران ئي نه نڪرندي آهيان صاحب. سر، هي ڇوڪري ڪوڙ ٿي ڳالهائي. مون کي قسم آ هن نور ڀٽاري جو، سراسر ڪوڙ ٿي ڳالهائي. هي ڇوڪري ٽي دفعا ته منهنجي گهر جي چوري ڪري وئي آ. منهنجي گهر جو ته الله تعاليٰ سڄو ٻوهاري وئي آ. زال مون سان ٽي چار چڪر وڙهي آ. تون پوليس وارو ڪيئن ٿيو آهين؟ صاحب، توهان ئي ٻڌايو، ڀلا هيء منهنجي شڪل توهان کي چورن واري ٿي لڳي؟ نه نه، تون ته وڏي شريف آن. سپاهي، ڇوڪريء تي تون ڪوڙ ٿو هڻين؟ هيء شريف ڇوڪري آ. مون کي قسم آهي پنهنجي ڪار جو. صاحب، توهان جي وڏي وڏي مهرباني. هاڻي مان وڃان؟ بيهه هتي. ٽرين ۾ ڇا ڀنگ کايو ٿي؟ نه سائين. ڀنگ. صوبيدار صوبيدار هي نه صوبيدار صاحب هي ڀنگ نه مان هن ڳوٺ جو ڌوٻي آهيان انو ڌوٻي. صاحب، توهان هن کان ڀلي پڇو ته مان ڪيڏي شريف آهيان. چاچا انو، ٻڌاء نه صاحب کي ته مان ڪيتري نه شريف آهيان. شريف! بابرا شريف، نواز شريف، عمر شريف، خانداني شريف، هي ته بابا شريفن جو پورو خاندان آ. اڙي چور، چور ته توهان ۽ اسان ٿا لڳون. اڙي اسان کي چور ٿو چوين؟ اسان چور نه، چورن جو مال کائڻ وارا، مال کائڻ وارا. سر، منهنجو مطلب آ چور نه، توهان ته، توهان ته ابن شريف ۽ شريفن جا شريف آهيو. سچ ٿو چئين سائين، قسم آ مون کي پنهنجي زال جو، سچ ٿو چئين. ڪوڙو، مان ڪوڙو، منهنجو خاندان ڪوڙو، منهنجو پيء ڪوڙو، منهنجي زال ڪوڙي، منهنجي ماء ڪوڙي، منهنجا ٻار ٻچا ڪوڙا، اسان خاندان ئي ڪوڙا، ڪوڙا ڪوڙا ڪوڙا، اڙي سڀئي ڪوڙا، توهان اسان ۽ ڪوڙا، اڙي ڪوڙا ڪوڙا. ڀنگ اٿس. سائين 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 ڳنڍ نه کولجان، منهنجا پول کلي ويندا. ان جو مطلب ته تون چور آهين. هن ۾ چوريء جو سامان آهي. ڀنگ اٿس اڙي وٺ سپاهي. صاحب اسان غريب آهيون اسان کي معاف ڪري اسان کي وڃڻ ڏي هن کي به وڃڻ ڏي صاحب. تون چئين ٿي ته ڇڏيانس ٿو وري ڪڏهن ملندي. ڇا مطلب صاحب؟ نه نه ائين مذاق ڪيان ٿو. اي سپاهي هن چري کي وڃڻ ڏي ڇڏيس. صاحب مون کي ويچارا غريب پيا لڳن. واقعي هيا غريب مان سمجهان ٿو هيا آهن غريب واقعي هو مولوي ماڻهو آهي شريف ماڻهو آهي واقعي شريف آهي. صاحب هاڻي گهر رنگ ڪر بک مري وياسون ماني ته کايون. ها ها حڪم آ تنهنجو. فون منهنجو ڪاڏي ويو تون پيو فون ڏي. اڙي با منهنجو فون به ناهي صاحب. هي ته چور هيا. ها صاحب سورهانا سچ ٿو چئين.